سلام سلام أميل لهم تحناديهم نايجني يوتيوب تخطاتلتي كمل لهم اللي أفيكم كأني يردني يو كنسل زي تمشيني جايز واي كمل لهم اللي كبيجمرة جديد صبغ سمي سلا زي اللي هو كأسي لحظ ربي لينا حنان مخان بطعمي قصاصريه لما لن يمكن كما لهم الله كما يجبركم الله أو سدت زلهم نورا سدت كما يجبركم الله عد زلهم كذا جت عشان لهم يجبركنا الله أنا سلام يا الله مسكن سلام يا إذل هزون دوما هات مسكن انتهلك زي رأخايا مسكنها سلزمة أكا تمسكن يزولنا سدت كبيديو كبيد مهانها عيفلت حج حد شيء كونن جنكاس عدماتك سو صبطها بابيلك من حجوس تولمو زخون عينت كعا من نادد تركه سلزي عدماتي سبزي باللي تستقبلهن حفطي لا طبق فقري من نيرنا وجزا جن غيري وصي من تبهيلا غير زي كونس وجزا وصي تبهيلا عدماتك عسوي اللي كايو فقرين كبكابي اللي كايو جنزب طراي هون سبكا سبلا سبكا ايونا اندي انتي كم زلكم بطعمي كوجاني اني እና I don't know በቃ ታይከም ዝሆንኩ ወይ በቃ እንባይ መቆጣጠር ያብኝ ዘንያ በጣም የለ ኮፊኒ አድማት ከመጽኻ በጣም ይخبيድ በጣም ይቦነት ዘይት ፎልት አድመጽኻ ገዛው ጸልይ በዚህ ምንም ምክንያት በዚህ ምንም ችግር በዚህ ምንም سبب جزاو صليه تبهل كلها بطعمي خبيت بطعمي مالتيو ندعي تاكم زلكم ما يردن بقبونت اسكي نشتي نعم زي كفله ميلي امبر بطعميو وي امباي لما عطينا مقصصار يز عرض الله جنكعه أي كألكون بيتسبق كذا وستواهيله كودنا براخا قد خود غيني خويني عدلي بقى نبراخا مدغيني عدلي انتي بونت مرة يخبيت بتعمي يخبيت سوزي لك عدماتك جنا فيلك أصين كان هالخاب زي من مغنيات كذا وصليك تبهالك لها مصو زي بالكاب طعمي خبيت جايز وصيخا عندي انتي كم زقبر ويقع انتي كم زقات مكان ما هو عقوال تنسيتي حما الله صبو الله طعمي خبيد كن كعسكي بيت سوينا عهم يكفلكم لهما انتي كم زقبر اسكي كافلني نه اسكي كافلني مخرهم حجزني ناويكم زود ناويكم زغيد كم زقبر اسكي مخرهم حجزني ورد حجانا موصيو بزي منم مغنياتي اخو جزاوز تواهيله نورمالي كو موصا من جن كعقوال تنسيت خوينكا بطعم يخبيد ما اتي اوريدي اتي له بغزا ايزلهم بربوت اي فلطو كبابي فلطو زعد زي حدا عين التمساسال غزا يزنيو نبي كم تخيد يفلط يا بزه ساعات كعجنان جنا اتي خاصو كتقبل نختو لخلخا غنزب كازي كونس تاي چغير ايليو سوز طرطركا ምንም ችግር ይብሌናና ምንም ጸገም ይብሌናና ግን ከዓ በቃ ክርደን ይካለንና እስኪ ፈጣረም ሳኸ ይሆን ብለኒ ያው ጎደና ሙጽይ ንዝመስል أنا
ندعي بقى انتا كم زولكم قرأتيني انيا اسكي فتار مساخ يكون لكم حاجزكم يفليني اسكي اتواوعني يخلكم زدلي متبع بطعم يدل خباكم حسابكم لا قلص لي كومنت ማለት እሱም ዘወልኩምኒ ከኡባለ ስለዝደልይ በደንብ ገራ ካኹ ኡባለ እና ቤተሰብ እስኪ ፈጣሪ ኩሉ ግዜ ፈጣሪና ያይሐድግንን ሞ ፈጣሪ ሐዘላ ይሐግዘኒ ይኹልኩም ዝደሊ እና ሕጂ ኸወጽ ያን ኸውዚ ሙፀዩ ስለዚ ያው حاسبادو كلي حسابي هبتن نصبوا على اللي زاجن موصي ترفنن حج خوص شنطه زغاجي انيو ابدغ مقصل زخونه بطعم حيال مقصل زخونه صحي سلا زخونه يدغ زي قرص كلكم بر بيانسوكا اسكع تاكس زمصنس حسابي ككفلكم يلي امبر تاكس صوي انيو بقى تايمه لكم بونت قلاتي حضرني انا እና بقى زولكم طافين بونت انس مالت زولكم طافين زي كونسي كتحرك كل خسر بايطفك جايس واي بونت كمزي مالت كمزي تساخي الليل كفو لك تمسجن تولو ممكن كع مسانا خلص زي سان اي سان مسانا خل ان بقى اسكي فطار مساي يخون مساخ يخون لكم مروني حسابكم يكعني زي كبر لكم لا حسابكم اكافلني بتعمل فتيكم تعمل خبركم فطار مساخ يخون بولني بقى I don't know زولك ነገር በጣም የተበላ ቤተሰባይ እና እንታይ በጣም ያልተባተ የተቀጥፈት ዘለው ትሪኝ ነው كاميرا ماني يسكيجلو بدقامي السلام سلام جايس كما يلهو دانا ليكم بماريا لا رجليش انتسمي كاميرا ماني عندي ناتشو يني ودو ቤተሰቦቼ ዳና ናቸው ወይ ደህና ሊሆን ዚስ ብራንክ አላልኩም አንቺ ብራንክ እያረጋችሁ ነው እኔ እግዚአብሔር ይመስገን በጣም ነው የተመቸኝ ጋይስ ዋይ በእውነት ይለኩም አና ዘለው ሆነታት ማራ ያደስተኛ በእውነት ለሲስተር ላስ ነው አለ ሳይ ነገር ተዋል በቃ በቃ አው ካሜራ አስሬን እንግዲህ ነው ሲገጥ ዘርዘርለሁ 10 ሻዕታፍቱ ንግተይ ትግብለኸ ስለትለን ነበርትዩ እና ቤተሰባይ ፈጣሪ ሆይ ከባድ ነው ግን ማርያም ያልኩ ካሜራማን ያልኩት ነገር ስለማሰመኝ በትግርኛ ስለሆነ ነው እንጂ በጣም ነው መስቀይ ወደበሽውና አሁንም እየሳቀች ነው ፕራንክ ነው እኔ ደስተኛ ነኝ ተመስገን ይቅርታ አድርግልኝ ሶሪ ደንግጣችሁ እንዳትሆኑ እኔ በጣም የተመቸኝ ሳልሐፍተይ ሳላ ቤተሰብ ከስለ ሁሉ ይብዛህና ይቅርታ ፕራንክ ይገረኩም ኦዲየንስ ላይ ይቅርታ ሲስተር ላይ ይቅርታ ሼኒ እናት አትናጂጂ ወዲ ነምተጆኔ ኮዚና ያለው ታይተይዲ ተቆና ሀረማት ሜቢ ከምጸልኩም የና ካሜራ ሽቴላትኒ ካሜራማንም አንድ ቀን አመጣታለሁ አይዛችሁ ጠብቁ በጊዜ ያው እና በጣም ደስተኛ የተመስገን ካፈጣሪ ሆይ ሁሌ እኔ ሰው ቢጎዳኝም ፈጣር አለኝ كل شيء سوى لا تقديني فطار لني سو كقدله حسوي فلقي اي قدله ميبي بزي مفلاطين تقدي ايو وكان تقدي انها بقى سو زرع يزعصد ስለዚህ انا ها صبو زرع زرع ايزدلن برح ما زرع يدلن تفطن هم تفطن يعني فلطني ጋይስ ወይ ፕራንክ ይገረኩ ይቅርታና ሐተትናይና እኔ ጽብቅ በኩነታት አለሁ ጽብቅ በክት አለሁ ትክክል ምናምን ዘይ ቀርጻልኩም እንተምሲከም ጋይስ
أني أنا قال حجم مقاتي سواء 50% يوضح له زي بالطعم كارثة كمان خيرك تنا وين سن قرطني متانو 75% درسوا المقاتو بقى كاب جزايت وزن كلاي نجار كعني جنا قدا قاشة عشاء زبال نجار نيو قاشة سلزهم كنا بيوتنا يأت الجنا سلزهم كو بخم تاتي بيت السب متبعكم أي فلني لايك شير سبسكرايب نقولكم التواوعني بتعمل فاتيكم باي